جی السلام علیکم، تساں ویندے پئے یوٹیوب چینل قمر سرائیکی ولاگ۔ جناب اڄ دا تازہ ترین ولاگ ہے۔ جناب جتھے میرا بھائی کم کریندا ہے گھوڑیاں دا، تے اتھوں تہانوں اڄ گھوڑے چیک کرویندے ہیں کیڑے کیڑے نسل دے ہن۔ تے علی بھائی ہے پچھے۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں ویندے پئے سے ثمر بھائی دے ڈیرے، جتھوں کم کریندن گھوڑیاں دا۔ تے عرفان بھائی، نوید بھائی، فیصل بھائی، اچھا۔ آصف بھائی، اساں اڄ سارے کٹھے ہوئے وینے ہیں۔ جی ہاں۔ جٹ اتھے تہانوں ولاگ اڳاں دا ݙسیسوں۔ تے بھائی جان، اسپیشل ہک ویڈیو واسطے اساں فون لیا ہے، آئی فون۔ تے پہلو اتنا بھئی اچھا رزلٹ کون آئی ہوندا۔ تے ہݨ دیکھ لو یوٹیوبر والے ہو، اے تہاݙے واسطے اتنے پیسے بھرے نا۔ تے ویڈیو شیڈیو ہݨ نا۔ سپورٹ کرو قمر نوں۔ ہاں، ہݨ سپورٹ کر ݙتی کرو۔ نواں نواں چینل ہے۔ تے اے جناب باپیر دا جھنگڑا، اینوں آہدن جھنگڑا۔ تے باپیر دی جگہ ساری جنگل ہے سارا۔ ویسے ساݙے جے سرائیکی لوگ نے سرے نے جنگل۔ ہاں۔ جنگل میں منگل۔ اے جناب۔ ہم لوگ آ چکے ہیں جنگل میں منگل کرنے۔ ݙیہدے پئے ہو تساں ماحول۔ تے جناب اللہ سارے ٹک ٹاکر ہی نہیں تھکدے پئے۔ جنگل چ اڄ آ تے ڳئے ہاں۔ اے ہݨ سارے ٹک ٹاک بݨاندے پئے۔ واہ بھائی واہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اے نوید بھائی ڈینجر ٹک ٹاکر۔ نوید بھائی دی سپورٹ کیتی خطرناک ٹک ٹاکر۔ اے جناب علی بھائی ساݙا چبل انسان ہے۔ ڈینجر بھائی۔ ڈینجر بھائی ہے۔ ٹورا یار، ہیلو۔ او یار، ٹورا، ٹورا یار، پندھ بڑا ہے۔ پتہ کتنا سفر کرنا ہے، اڄے تاں آپ اے جناب، ݙیکھو، اڄے سینٹر وچ پہنچے ہیں۔ جی بھائی جان، اے کسا ہے سارا۔ اتھوں جناب ریت شیت سارا کوئی بھر کے، سامݨے تہانوں راہ نظر آندا پیا ہوسی۔ کھلو مرو، میں تلے چلو۔ جناب اللہ تھک ڳئے ہیں بڑے ہݨ۔ تے اے تساں ماحول چیک کرو، VIP ماحول ہے جناب اعلیٰ۔ ہریالی ہریالی ہو چکی ہے۔ ادھر چلدے ہیں۔ ایݙو آؤ، ایݙو۔ ہاں، ایݙو، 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 ایݙو آنے۔ نہیں، پتہ کہ اس سائیڈ چلدے ہیں۔ او سامݨے راہ۔ بھائی، بیک کیمرہ کرو، دریا نظر آندا پیا، دریا وکھاؤ۔ دریا دی بھائی جان تہانوں ویڈیو ݙکھیسوں کہیں ویلے۔ جس جیڑھا ہے۔ نہ، نہ، ہݨ نہیں میں نا۔ ہݨ چلو بھائی۔ ہݨ جیڑھا اڄ دا جیڑھا ولاگ سٹارٹ کیتا ہوئے، او ولاگ پورا کر کے ول اڳلے جمعے دے بھائی جان ݙکھایا تساں، تہانوں دریا ݙکھیسوں۔ چینل سبسکرائب کرو اور لائک کرو، جلدی کرو، جلدی۔ جلدی کرو، اساں تھک کے بیٹھے ہیں۔ اے جناب اللہ سارا علاقہ جیڑھا ہے نا، ریتلا علاقہ ہے۔ صبح ٹائم بارش آئی ہے، چنڳی بھلی بارش آئی ہے۔ تے جناب اللہ ہݨ تے کوئی شے محسوس نہیں ہوندی بھی بارش ہوئی ہے یا نہیں ہوئی۔ اے ساݙے سارے بھرا ہن، لیکن اے سپورٹ نہیں کریندے۔ اے سارے ٹک ٹاکر ہن۔ جناب اللہ میں کلھا یوٹیوبر ہاں، تساں تھوڑی سپورٹ کر چھوڑو۔ اے جناب اللہ تہانوں گراؤنڈ نظر آندا پیا ہوسی۔ تے اتھے آ کے جناب اللہ والی بال کھیݙدن چھوہر اتھاؤں دے۔ تے جھڑ میں ہی کنڈے تے ڳیاں۔ اڳے ہک کنڈا لڳ ڳیا ہے، تساں ݙیہدے پئے نٹ پئی ہے تلے۔ سامݨے کمرہ بݨا ہویا ہے۔ تے اتھوں the system بہت ہی الگ قسم دے ہن۔ سارا گراؤنڈ ہی گراؤنڈ بݨے پئے ہن۔ تے والی بال چاہو کھیݙوں۔ والی بال ہے کون نا؟ اتھے ݙیکھ رہے ہیں، مطلب نال پئی ہووے والی بال۔ جناب، اتھے ڈھور شور ݙیکھ لو۔ تے اے جناب کس ساری ریت ہی ریت ہے۔ جناب اللہ ہݨ اساں روڈ دے نال آ چکے ہیں، جنگل وچ نکل آئے ہیں۔ جناب اللہ اساں پہنچ آئے ہیں۔ اے جناب اللہ تہاݙا اللہ بھلا کرے۔ راجہ ندیم نواز ٹھیکیدار، اے جناب اللہ اوندا ڈیرہ بݨا ہویا ہے۔ تے سارے گھوڑے وغیرہ ڳاں رکھی ہوئی نے۔ اے جناب اللہ اساں ڈیرے پہنچ آئے ہیں، ڳئے تھک ہیسے۔ تے ماشاءاللہ بڑا سوہݨا ڈیرہ بݨایا ہوئے نے۔ ککڑا شکڑ ہر شے رکھے ہوئے نے۔ تے کجھ چھوہر پرلے پاسے بھڄدے کھڑوتے ہن، پیدل نیزہ بازی۔ چیک کرو ماحول۔ ثمر کدھر ڳئی ہے؟ اے جناب گھوڑا چیک کرو۔ اسد، اے جناب چیک کرو، ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ اے جناب ہݨ اے اڳوں بھائی جان کھڑوتن، تہانوں ݙسیندن کیڑھی نسل ہے، کیڑھی نسل نہیں۔ اے کیڑھی نسل دا گھوڑا ہے اسد؟ اے مکس ہے، دیسی۔ اچھا، دیسی مکس۔ قد کتنا ہے اتنا؟ ایندا 62 ہے۔ اچھا، 62 انچ جناب ایندا قد ہے۔ تے اے نال آلی کیڑھی نسل ہے؟ اے ولایتی ہے، دیسی مکس۔ اچھا، ولایتی دیسی مکس ہے جناب والے۔ اے ماشاءاللہ گھوڑا چیک کرو۔ ہیلو۔ ہیلو۔ پورا تو ویہدا ہی نہیں۔ پر ہمیں گھوڑا کھڑوتا ہے۔ Are be horse riding club. اے ملازم کھڑوتا ہے۔ اے وچھیرا نہیں ہے جن؟ خیر ہے بھائی، خیر ہے۔ اے جناب والے ماحول چیک کرو اتھے دیرے دا۔ تے پروں تاں نظارہ ݙکھینے آں۔ ݙیکھو نظارہ۔ نہ، چائے شائے کونی۔ تے صرف اے ولاگ بݨاوݨ آیا سے۔ جناب تساں ویہدے پئے سو ڈیرہ انہاں دا۔ چیک کرو ماحول۔ تے جناب اڄ دا ولاگ اتنا ہی ہے۔ تے ہݨ تھک وی کافی چکے ہیں اساں۔ تے اندر میں ٻہنے ہاں۔ تے اڳلی ویڈیو ویکھݨ واسطے میرا چینل سبسکرائب کرو اور لائک کرو تے شیئر کرو۔ اللہ حافظ۔